السلام علیکم به همه. اینا میخوین کاری ما سر میشود. ترک میگیریم از پارکوفکا، بعد به نقطه فروش میرویم. همین سنتری لس آنجلس. ҳиҷрати кории қаҳрамони барномаи имрӯза аз деҳаи гулбоғи ноҳияи қубодиёни вилояти хатлон шурӯъ шуда пойтахти Русия шаҳри Москав, Мадинаи Мунаввараи Арабистони Саудӣ, пойтахти Ҷумҳурии Татаристони Русия шаҳри Қазонро дар бар гирифта, ҳоло то Лос Анҷелес, яке аз гаронтарин шаҳрҳои Иёлоти Муттаҳидаи Амрико расидааст. салом дӯстони меҳрубон. Руслан Назарови 26 сола дар ноҳияи Қубодиёни Тоҷикистон ба дунё омадааст. ӯ мегӯяд ҳамагӣ 2 сол дошт ки падараш дар шаҳри Қазон замоне дар муҳоҷират буданаш даргузашт. модараш ӯ ва 2 апаашро дар танҳоӣ ба воя расонд. ин буд ки ба гуфтаи ҳамсӯҳбати мо аз овони наврасӣ дасташ ба кор рост шуд. 1999 ба фикри ман муҳоҷират меравад падарам. баъд аз 1 сол моро در پیشش فریاد میکند. بعد ما همجاده زندگی میکردیم. بعد باشد همجاده چی کرد؟ از دنیا گذشت. خب زندگی بعدی شما بدون پدر چگونه گذشت؟ برگشتید وطن؟ زندگی راست دیگه اوقات آسان نبود، دشوار بود، برای که آچم مادرم یک خودش کار میکرد، ما را کلام کرد، برای ما یگان شو هم نکرد. ما را فکر کرده 33 ساله بوده وقتی که پدرم از دنیا گذشت تا حاضر آچم شو کردگی نسته. شما مثلا در خانواده یک پسر بودید؟ یک پسر بودم و مایدگیش بودم و دو اپا داشتم. کی شما مثلا بار زندگی را به دوش خودتون گرفتید؟ مثلا همچون مرد خانواده از چند سالگی؟ از 15 سالگی، از 14 سالگی уже من کار میکردم. تاجیکستان به مثل دیگران غش میماندن. بعد یگان آدمی که خانه‌اش در کار باشه ما را فریاد میکرد، میرفتیم کار میکردیم. بعد با نقطه الکترونیکی دم کار کردگی بودم. کم کم کامپیوتر دا پروگرام میزدیم. این هم خیلی تو یارا مونتاژ میکردیم، دیسک میبردیم، هم خیلی جادم کار کردگی بودم. مکتب وقتتون بود که تحصیل کنید یا که مثلا کلان بند بودید؟ وقت داشتم. بعد عبد واسطانم بعد عبد کار میکردم. روزای استراحت شنبه بازار. مصاحبه ما بعد ختم مکتب دنبال آرزوهای بزرگ رخت سفر به پایتخت روسیه بست، شهری که با چالش‌های نو روبرویش کرد و تجربه راه اندازی نخستین کار تجارتیش را داد. وقتی که یکم روسیه اومدم 18 ساله بودم. کمک یاش میتافتم پریمیرنا 15-16 ساله ده. راست دیگه به کار یافتن، کار در درآمدن دشوارتر بود. 2015 سال بود اگر چی نکنم خطا نکنم. یک خیلی جاده میرفتم برای گروزچیکی مرا میدیدن و میگفتن که تو سلیشکم یاش میتاوی قوت نمیرسه. کار در نمیگرفتم ده. بعد باشد همسایه‌مون شاورما در کار میکرد، نامش عبدالله بود. بعد گفتن که بیا پیش من شاورما را یاد میتم، انشالله همون کسب شاورما را یاد میگیری بعد اوجه کارت ساز میشود. بعد درآمدم پریمیرنا 1 هفته 10 روز کار یاد گرفتم الحمدلله. بعد باشد 1 سال دیگه شاورما کار کردم. 1 سال کار کردم. بعد فکر میکردم که توچکه خدمت بکشم. بعد 1 سال توچکه خدمت کشادم. از یک آدمی روس ارنده گرفتم یک جا. اونجا در 4 ماه یا که 5 ماه اگر اشتباه نکردم کار فعالیت کردیم، چی کردیم، مقصد کار بردیم، سودا را خیزاندیم. بعد باشه یک برادر دیگرم در ماندم، توچکه را خدم تاجیکستان رفتم. بعدی که رفتم این توچکه را اوجه سوداش خستگی بود، چی کردگی بود، کش نگرفتم برای که چیز سوبرین نگرفتگی بودیم ده، خیلی تگواری کنکریت نداشت. کی کشیده گرفت از شما؟ اما آدمی که ارنده دادگی بود سوبرین داده و خودش جای ارنده میگیره، بعد باشه دیگر آدم میتید. یعنی اون تجارتی که علاقه به راه مانده شده بود شما مشتری خودتون نداشتید؟ خب بعد چیکار کردید وقتی که برگشتید؟ اون تجارت شما را از دستتون گرفتن، راه افتاده شدید یا کارتون ادامه دادید؟
راست دیگه رو افتاده نشدم برای که من میدونستم انشالله امروز که نشد پگه میشود. بعد با ابراد مسکو اومدم با کمک دیگر سوم جمع کردم چی کردم با شاورما در اومدم. بعد باشد کازان رفتم شهر کازان تاتارستان برای که اونجا برادرم بود اونجا وجود زندگیشون هم میبردن. گفتن که اینجا بیا یکم بیزنس میکنیم. من گفتم گپ نیست سوم جمع میکنم برم یک تاچکه شاورما دیگه میکشویم. 2017 یا که 18 بود به فکر من اگر چی نکنم شبه نکنم. بعد اونجا رفتیم تاچکه را کشادیم. یکم تاچکه را کشادیم 1 سال پریمیرنا کار کردیم. بعد دویمگیش هم کشادیم کار کردیم. مقصد اونجا تا 2021 در شهر کازان بودم. چند نقطه شما باز کردید؟ کازان دا 3 نقطه باز کردم. یک تشک شدیم. بعد محکم شد. دو دیگه کار میکرد. بعد باشد تا 2022 را. اما بعداً رسلان این تجارتش رو فروخت زیرا نقشه دیگر داشت. هرچند با امر تقدیر خواسته او عملی نشد ولی در زندگیش یک گردشی دیگر به عمل آمد. مقصدی چی داشتم؟ مقصدی خواندن تا دیگه دولت داشتم. دکومنتام سعودی عربی سعودی دست پروردگی بودم اسلامسکی اونیورسیتت گوردا میدین میگه اونجا جدا 3 سال پیش پروردگی بودم. همون وقت توری آمد بیزنسام فروختم خانیش رفتم через دبی ویزا گرفتم. بعد باشد درآمدم خواندنده پریمیرنا 1 ماه اونجا خواندم. بعد دکومنتام کمک ناتوری شد توری نشد. بعد دکومنتام توری نشد ابراد на روسیه اومدنی بدم. دیدم که اونجا جنگ برای که من گراجنسوی روسیه را دارم ما را میگرفتند و جنگ میبردند. از کسوبی هوای فکر کردم که به امریکا اومدم. برای چی به امریکا؟ برای که برادر دیگم همینجا کار میکرد نامش ایرج و گفته که های مقصد داشته باشی همه چیز تیار باشی دشواری و دیگه چیزا ده بیا پیش من اینجا کار میکنیم. من گفتم گپ نیست. بلیطا را گرفتیم ویزا را توری کردیم الحمدلله. بعد 15-20 روز ده امریکا درآمدیم شهر لس آنجلس پیش گالیوود اگر کنار دیدگی باشیم همینجا آمدیم. خب شما وقتی که رفتید به امریکا و چگونه بود برای شما مطابق شدن در این دولت تا کدام اندازه برایتان آسان بود یا مشکل؟ چگونه تاثیرات داشتید وقتی که بیرون از امریکا بودید و وقتی وارد شدید به این دولت؟ راست دیگه پیش آمدن امریکا ده برادرم قطعی بسیار صحبت میکردیم ویدیو را تماشا میکردیم از یوتیوب از سایت ها. بعد و اصلا آدمایی که امریکا دن همه چیز حق نمیگن. میگن که روزهای زورش نشون میتن در یوتیوب در ویدیوها خیلی روزهای عذاب روزهای کارکنی و یورا نشون نمیتن. کم فکر داشتم که آسان بعد نه او آسان هم نبوده. اومدیم یکمش که زبان انگلیسی را نمیدونیم دیگه‌مش که ایجاد منتالیتت آدما دیگه خیلی. بعد دکومنتاسیا بعد همه چی قیمت یگان هنر اگر نداشته باشید ایجاد کار کردن و چی کردن قییم دیده. خب شما که وارد شده دید مشکلات هست دست و پا خورده شدید یا از چی شروع کردید کارتون و زندگیتون در این کشور؟ امریکا آمدم پریمیرنا بعد یک هفته آپادکشی دستاف کرد. و اصلا همه مهاجران که میآیند امریکا یکمش دستاف کرده کار میکنن یا که بارکشی مووینگ میگم هوای کار میکنن. و اصلا بسیاری مهاجران برای که دیگه کارا سرازو نمیگیرن یا که انگلیسی در کاره یا که یگان استاژ در کاره یگان کرده. بعد باشد پریمیرنا بعد یک هفته اما برادرم که همینجا بود ایرج هوای قطعی گشتیم دستافکه را یاد گرفتیم برآمدیم یک نیم ماه به فکر ما 1.5 ماه 2 ماه کار کردیم با دستافکه. ای هموطنی عزیزتر از جان ای یوسف امروزین کنعان بیرون ز وطن چه حال داری؟ بیا و از روزگارت ما را آشنا کن.
بینندگان عزیز، اگر شما دور از تاجیکستانید و از نازکی‌های مهاجرت آگاه هستید و می‌خواهید دیگران نیز بدانند، از این برنامه برای شماست. روزگار مهاجر، مطابق شوی به محیط نو، قصه های انسانی و سبق‌های حیاتی. به فرق از نیویورک که سر هر قدم آشخانه‌های ملی مردمان آسیای مرکزی را وامی خورد، در لس آنجلس پیدا کردن چنین مکانات تقریبا غیر امکان است. همین خالگاه فکر عجیبی را به سر مصاحبه ما آورد. проблемаи авқот буд. Ростига авқоти халоли мехӯрдагии мо ки дар Россия буд, дар Тоҷикистон буд, иҷада хеле кам буд. И Лос-Анҷелесда практически набуд. Баъд мо фикр кардем ки акай ирашқати як нуқтаи шаурма бикушоем. Як нуқтае ки одамои худмо биёяд, якумш барои мусулмоне ки ҳаминҷода зиндагӣ мекунанд, барои одамои худмо штоби любое время ки омадан авқоти худмо, авқоти тоҷикии худмо, авқоти Средняя Азияро хӯранд, што проблема нашаванд. Баъд кушодем точкара. Ина аллакай мо омадем, футрака парковка кардем. Ҳаминҷа ҷои нуқтаи фурӯш аст. Ҳамин се доме ки калон аст ҳаминҷада. В основном одамои Средняя Азия зиндагӣ мекунанд. талабот буд ба ҳамин нави тиҷорат? тоҷико зиёдан, мусулмонон зиёдан дар Лос-Анҷелес? талабот хеле зиёд буд, но сар кардем як моҳ, ду моҳ савдо уқасоз набуд. Оста маркетинг, реклама ҳама чиро кардем. Баъд алҳамдулиллаҳ оста кор мо пеш рафт. яъне шумо чӣ интизор доштед ки дарҳол масалан мекушоед нуқтарову муштариё ҷамъ мешаванд ё ки даромад мебинед? чӣ интизор будед шумо? сразу фикр мекардем ки сразу баъди кушодан баъди як моҳ сразу даромад меояд, прибил бисёр мешавад. Но и фикри нотуворӣ буд. мақсад хеле кор кардем, хеле хизмат кардем барои савдора боло бурдан, барои даромад чӣ кардан. алҳамдулиллаҳ ҳозира шуда уже сета точка дорем, сета нуқта кушодагием. алҳамдулиллаҳ кор дорем. шумо муроҷиат кардед барои кӯмак ба тоҷиконе ки дар он минтақа ҳастанд? омодаи кӯмак буданд барои шумо ё ки ҳама серкор, вақт нест аз паи зиндагӣ? ягон агар шинос дошта бошед, шиносои худтон ёрдам мекунад хеле. мисол кофтани ҷой барои хоб, баъд барои документатсия ягон ҷо бурдан, ҳамаша алҳамдулиллаҳ бародаро ёрдам мекунанд. вақте ки шиносам ёрдам мекунанд. агар шинос надошта бошед, камакак душвортар мешавад барои шумо. тақрибан чӣ қадар ҳастанд бо тоҷикон ки вом мехӯрдед дар он ҷо? ҳозирашда тоҷико бисёр шидагиам. И проблемае ки Россияда шидааста, дигар давлатода ҳозир в основном одамо омадаистанд. тоҷикон хеле зиёданд. ҳоло ҳамсӯҳбати мо соҳиби се футрак ва ё ошхонаи сайёр аст. ӯ мегӯяд мошини хӯрокфурӯшӣ ба мисли ошхонаҳо ҳам ҷиҳати манфӣ ва ҳам мусбати худро дорад. шабона ҳамҷа мерем парковкада, чӣ мекунем, мошина мемонем. баъд бошад шабда ман коргар дорам ва ё меоянд самбуса мекунанд, ош тайёр мекунанд, авқотҳои худморо тайёр мекунанд, кулчачаву дигар чизоро. баъд рӯзона мо соати 11 мебуроем. специал парковка дорем ки ҷода мо метавонем мошина монем. агар ҳама ҷода монда наметавонед, хеле определённый ҷойҳо ҳастанд, чтобы мо битонем монда и документ разрешение мегирем ҳама парковкада, ҳама районда, специал як ҷода не, ҳама районда разрешение мегирем. баъд меоем ҳаминҷода парковатсия мекунем мутобиқи қонуни ҳамин кӯча. агар ҳамин кӯчада мо битонем парковка кунем, метавонем. агар иҷада ҳамон кӯчада запрещёнӣ боша парковка кардан, мо карда наметавонем. хеле ҳар рӯз мо як локатсияда кор мекунем, як нуқтада. со яхело ҳастанд ки ҳар рӯз ҳар ҷо мераванд, ягон праздникҳо мераванд, ягон намедонам ҷойда ки ягон одамои бисёр ҳастанд, ҳамҷа мераванд. но мо боша як точкара гирифтагием, як локатсияра ҳамҷода кор мекунем. яъне фарқи футрак аз масалан як ошхонае ки дар як ҷо аст чӣ аст? кадомаш беҳтар аст? футрак беҳтар аст ё ин ки ошхонае ки дар як ҷо?
рости гап футракам плюси худша дорад, нуқтаи چی باشد آشنا هم باشد پلیسی خودش دارد. فوتراک например شما کشیدین فوتراک میتونید اگر سوداتون نقض نشید بعد 2 ماه 3 ماه 4 ماه میتونید دیگه جا برید ایجا نشید دیگه جا. همین главный плюси که دارد همین فوتراک. مسئله اندوز چه خیلی از بلند است یا پس در قیاس با مثلا روسیه؟ با روسیه دیده ایجاد اندوز بسیارتر است. بسیارتر است. بعد примерно 20% تا 35% اندوز میسپارید از سومی که تازه کار کردگی. خود درآمد چه خیلی است؟ فایده خوب میبینید یا نه؟ حاضر است الحمدلله درآمد سستر است. شکرانه خدا میرسد یعنی میپوشاند خراجاتی؟ حاضر است میرساند. چقدر شما گفتید کارمند دارید، چقدر کارگر دارید و مشتریان شما هستند که ها هستند؟ حاضر چند 8 کارگر دارم، 3 تاشکده 8 کارگر دارم. مشتریان ما و اسنونام از میانه آسیای میانه، تاجیکستان، ازبکستان، قرغیزستان، قزاقستان و از روسیه و اسنونام همون دولت ها هست. آدمایی که میدونن اپاتی ما را دائمی هستند، نفرانی که دائمی میآیند بله دائمی میآیند از همون دولت ها از همون کشورها می باشند. خب شما یعنی رسما حق کار دارید در این دولت؟ بله رسما دارم. بعد آمدن примерно بعد 6-7 ماه میتونید لیگال کار کنید. لیگال نه اگه نو بیزنس میتونید بعد سراز بعد درآمد بیزنس کنید. فرقیت همینه. وقتی که در آمدید امریکا سراز میتونید یگان کمپانی بکشید، یگان LLC میگه یا که کارپوریشن، بعد سراز کارتون فعالیت کنید. لیکن خودتون چی کردن نمیتونید، کار کردن نمیتونید. بیزنس خودتون باشد میتونید لیکن دیگه کار کردن نمیتونید برای که разрешение на работа بعد 6-7 ماه میدهند. برای این وکیل گرفتن لازم است یا چی؟ خودتون همه حجت رو درست میکنید؟ میتونید خودتون درست کنید وقتی که انگلیسی را میتونید کمک میفهمید یا که میتونید آدم بسیار یوریستا بسیار ادوکاتا بسیار همون کار خاطر مشغولن سومشون میتید خودشون چی میکنند طور میکنند. خب رسلان ببینید از اون که شما مکانی کار و زندگیتون رو عوض کردید پشیمان هستید یا نه؟ مثلا چی برای خودتون گرفتید؟ قناعتمند هستید از همین چیز؟ الحمدلله قناعتمند هستم. پشیمان هم نیستم برای که این یک سنجش نوبتی دیگه بود. مثلا زندگی ما از سنجش عبارت است. نمیدونیم که پگه چی میشود پگه دیگه چی میشود. برای وای تا وبر میکنیم خود ما وبری خود ما. قهرمان ما در مثال تجارتش میگوید فرق راه اندازی کار در امریکا و روسیه زیاد است. به گفته او در امریکا صاحب کار برای براه ماندن فعالیت خود امکاناتی بیشتر دارد. وقتی که در روسیه یگان کار آغاز میکنید، مثال یگان بیزنس که ما کردیم شاورما، یکمش دکومنت را پالنوستی میکردیم، کار آغاز میکردیم. بعد که شدن سراز یکم دویم سیم روزا آدمای دولتی می آمدن گفتگو میکردن. چیزی که پرابلم داشت سراز اشتراف میکردن یا که یگان پروتکل میکردن. اینم خیلی چیزا روسیه ده اپتیمال بود. ایجاد باشد خیلی نه. وقتی که شدیم مثلا دکومنتاتون پروسس ده باشه، یگان کس اگر بیایدم پرویرک کند یا که یگان چی کند سراز اشتراف نمیکند. مثلا پروستا چی میکند ده предупреждение میکند آواز قدی خیلی دکومنتان یگان چی نمیکند. ایجاد کمک لایال نتنسیسه میکند ده آدم ده بیزنس ده. به نقل مصاحبه ما در لس آنجلس زندگی ارزان نیست و برای آنهایی که زبان انگلیسی را نمیدانند پیدا کردن کار اندکی وقت میخواهد. اما باز هم جماعت تاجیکان اینجا برای هموطنان گرفتار مشکل دست کمک دراز میکنند. با فکر من لس آنجلس همه در قیمتترین شهر می باشد. با فکر من در امریکا اجاره یک خانگی کوارتیر یک خانگی به فکر من از $1800
تا 2002-3000 میرسد. جایی که من میستم، من دو خانگی سنیمت کردگیم، یک دو ماه شد. حاضر $2700 میسپارم. حاضرش ده یک خودم زندگی میکنم. یعنی پس معاش خوب میگیرید که میتونید همه این خراجات رو پوشونید؟ حاضرش ده میتونم چی کنم؟ همش پاکروات کنم. نه یک خانه‌ش سپاریدنیم دیگه کس ده یگان آدم ده یک خانه‌ش حاضرش ده خودم استادگی. تو اینکه وزنین نشود نه؟ خب بله، شما گفتید که اونایی که میبیایند زیاد هستند حالا از زمره تاجیکان. خب برای اونا هم پیدا کردن خانه و کار تا کجا آسان است؟ و основном بسیار مهاجران نیویورک میروند، شهر نیویورک، شتات نیویورک. اونجا بسیار میگرانت ها میروند. اونجا آسان‌تر کار یافتن و کوارتیر یافتن آسان‌تر، برای که آدمای خود ما слишком بسیار اونجا برای میتونن همونجا روند. لس آنجلس چیش زوره، اینجا کلیمات سازه، اینجا زمستان نمیشود، برف نمیبارد، فقط رنگ تابستان 12 ماه. شما برای همین اینجا رو انتخاب کردید برای کار و زندگی؟ اینجا برادرم بود، بعد اومدم اونجا اینجا کار شدیم چی کردیم دیگه، شهرها هم فکر نکردیم رفتن دیگه جدا. برای همه کارم اینجا. خب اگر خدا خواهد و تجارت شما رشد کند، نمیخواید با دیگر شتات ها هم مثلا تجارت خود رو بکوچانید، در اونجا هم تقویت بدید کارتون رو؟ انشالله نیت داریم که فرانشیزه چی کنیم، سر کنیم. حاضرش از بالاش کار کردیم، فرانشیزه و دیگه شتات دیگه شهرها ده آدم‌ها دا یاد دیم چی فوترک شدن و چی مینوس ها دارد، چی پلوس ها دارد، از چی کار سر کردن در کار. انشالله نیت داده است که آدم‌ها یاد گیرن، کار سر کنن. تیمبال آدمای خدمت تاجیکای همینجا کار کنن. فقط دست یک کس دنیه و بیزنس خودش باید بکشاین و کار سر کنن، آسان شود. خب باید، شما گفتید زبان هم دونن، مبلغ هم داشتن لازم هست با خود به هر حال، یا که قرض گرفتن میتونن یا چی؟ مبلغ خودشان قطعی میتونند $1000-2000 بیارند. $1000 هم یک کمتره به فکری من، چند که یکی سون بسیار هسته، همون پساستره. اگر نداشته باشد؟ شناس داشته باشد انشالله پدش که میکند. یعنی تاجیکان به هر حال میگیرند دستی هم دیگر رو؟ اینجا تاجیکسی کمیونیتی هسته، گروپ ها هسته، یک دیگر ده یادم میکنن. مقصد یک کس عذاب کشیده باشه، یگان پرابلم داشته باشه، همه کسا یادم میکنن. زبان نباید یاد گیرن انشالله. اکو به زبان هم یادش کرده میشود و نه کم دشوارتر میشود ده. یکمش زبانه، بعد یگان هنر داشته باشد. گلابنه یگان هنر، مثال ماشین سازی ایجاد پاپولار نه، مثال کارا بسیار ماشین سازی ده و سومی ساز کار میکنه. یعنی تعمیر ماشین شما در نظر دارید؟ تعمیر ماشین ها. خود شما انگلیسی رو آموختید؟ خودی ما وقتی اومدگی بودم من کم میدانستم، برای که مکتب در کم ساستر خواندگی بودم. بعد حاضر است که فکر خود ما بیان کرده میتونم، خیلی پانستی نیو یا ایلاش کرده فکر خود ما بیان میکنم. همصحبت ما نزدیک 4 سال می شود در وطن نبوده است و دلش به یاد زادگاه و اهل خانواده گم می زند. در تاجیکستان در 2020 بودم، پیش از کرونا ویروس، پیش از سرشیدن کرونا ویروس. 10 روز پیش ما پریده رفتگی بودیم قزان. 10 روز پیش. فرزندا کلان شدن. اونجا چند فرزند دارید؟ الحمدلله اوله دار هستم، زن دارم، 2 فرزند دارم، یک پسر و یک دختر. ولی دخترشم راست دیگه دیدگی نیستم. وقتی که امریکا بودم تولد شدک، واسه 1 ساله شدگی. یعنی شما میخواد که اونا رو دعوت کنید به نزدتون یا همین گونه نقشه ها رو دارید یا نه؟ انشالله مقصد دارم که ویا رو بیارم همینجا در یک جای زندگی کنیم. حالا که مثلا زندگیتون به هر حال خوب است، در یک کشوری پیشرفته هستید، همین چیز در ذهن شما تاب میخورد از همون دوره ها؟ چی را یاد میکنید بیشتر از همه؟
بیشتر چرا به فکر من به مثل همه سالهای مکتبی، سالهایی که مکتب در بخوانده، سالهای کودکی کوچه بازی میکردیم چی میکردیم همون وقتا های قیندی ها هم بدگی بود. الحمدلله همش گذشتیم حاضر آسته همش در چی درآمد استده در از 44 چشمه، از پختازارهای قبادیان همه چیز در خاطرتان هست؟ بله، هر سال میرفتیم 44 چشمه، همسنفا ما قطعی آیلوی خیش و تبارا قطعی میرفتیم استراحت میکردیم. هر سال وقتی تابستان دو بار سه بار داشت میرفت. خب ضمناً حالا شما امکان استراحت در لس آنجلس را دارید؟ به کجاها میرید؟ به هالیوود میروید تا اینکه ببینید هنرمندان معروف رو از نزدیک؟ راست گپ بعدی که آمده دیجا یگان مقصدی که دارید پس نمونم کار میکنید. ما اولی یگان بار پیش گالیوود ساین میگه که وای نوشتگی گالیوود حرفای کلام نوشته جو نوشته جو یگان بار رفتگی نیستم لیکن بچه ها میروم. راست دیگه او وقتم ندارم که اونجا روم یگان مثال چی کنم صورت گیرم ویدیو گیرم. نو آدمایی که مشهورن بسیار میگردند همو کوچه گالیوود هسته پیش همو تگی نوشتگی گالیوود ده همو تگیش کوچه گالیوود ده هالیوود بولوار میگن همونجا ده آدم میگردند بسیار دیدگی هم آدمای مشهور. چرا یگان با مشتری شما شدند یا نه یگان نفرشون؟ مشتری اکو آدمای مشهوری ایجا نشیدند لیکن آدمایی که سریدنی آسیا و روسیه و همه جاها می آمدن یک خیلی وقتا بلاگرای بسیار پاپولار نه بلاگرای مشهور می خوردند. عکاسی میکردید نورانیم؟ رسم با آنها به هر حال رسم هم می گرفتیم. تنها با روسیه قناعت نمودن و از توکل کردن ترسیدن لازم نیست میگوید قهرمان ما و با آنهایی که قصد سفر به امریکا و دیگر کشورها را دارند چند مشورت نیز میدهد. آنهایی که میخواهند بیایند یکم پیش آمدن چند که وقت دارند مکسیمال استفاده برند تا زبان انگلیسی را یاد گیرند یکمش. بعد یگان هنر را هم یاد گیرند ساستر میشد برای خودشان. مثلا یک ماه دو ماه سه ماه داشته باشند بجاده یگان ماشین سازی تعمیر ماشین ها یگان نمیدانم هنر داشته باشد زور میشد ایجاده عذاب نمیکشد بعدی آمدن. مثلا راست دیگه بیاین کار کنند میبینند مثلا کار کرده میشود سوم هسته آدمایی که کار میکنند لبا بریم سوم هسته میتونن زندگیشون را پیش برند. نسبت به روسیه ایجاد سوم ساستره. آدمایی که کمک ذخیره دارند میخوان امریکا بیاین یا که نمیدونم اروپا طرفای انگلیا بیاین کار سر کنند از یگان چی نترسند. مثلا چیزی که هسته همه چی سر معنی ما دایده مثلا از یگان چی ترسیدن در کار نیسته. مقصد مونن انشالله یگان بیزنس کنن مثلا دست دیگر کسا در کار نکنن مثلا سرش نمیشود کار کردن لیکن آسته نترسیده ریسکوات کنند پسته یا نه ریسکوات نکنه یگان چی نمیشود. تشکر زیاد. امریکا بیاین از روسیه دیده خیلی اساستره ایجا مثلا سوم کارکنیش هم سازه بعد با چی مثلا های کار میکنید ها ای چی نیسته بسیار کار میکنید نه انشالله سوم بسیار تره با نشر داکومنتاسیا به خجرای خدمه روسیه ده بسیار عذاب میکشنده. مثلا خدمه بسیار عذاب کشیدگیم کوچه در ملیتسا من میکنن سوال جواب میکنن چی میکنن داکومنت میپرسن ایجاده خیلی چیزا نیسته. وقتی که یگان قانون نمیشکنید یگان پرابلم نمیکنید یگان کس نمیپرسد که شما کین از کجایین آزادی ایده ایجاده پانستی آزادی. و یک سوال آخر که خود شما آینده تون رو در این دولت چگونه میبینید؟ مثلا شاید یگان تجارت دیگر به دست میگیرید یا اینکه تحصیل میکنید جای؟ نه حاضر الحمدلله من تحصیل در آمدگیم آموزش زبان انگلیسی ده در نش من مقصد
бисёр куни нуқтаҳои шаврмаро дорам бисёр дига штатода дига шаҳрода бояд бисёртар бикушонам со сетанеро 10-та 20-та иншоалло кушоданда инвесторро ҷалб карда оста развиватсия кардан ҳамин системада. мусоҳиби мо ҳоло ҷиддан аз пайи омӯзиши забони англисӣ аст ва мехоҳад дар ояндаи наздик шумораи футракҳояшро бештар кунад. ӯ мегӯяд дар амрико ҳама орзуҳо амалишаванда аст ба шарте ки шахс дар назди худ мақсад гузорад ва аз рӯи нақша қадам ба қадам пеш биравад ва бахт ҳатман барояш механдад. дӯстони азиз, агар шумо низ дар муҳоҷират роҳи худро пайдо кардед ва мехоҳед аз таҷрибаатон дигарон низ баҳраманд гарданд, пас қаҳрамони ояндаи рӯзгори муҳоҷир шавед. то дидори баъдӣ, худо нигаҳбон.